جلال خان چانگ واه خاصخيلي واه خاصخيلي واه خاصخيلي واه واه ادا لوئي واه ٿيو هڪڙو سخت مقابلو آهي واه واه ادا نه يا ملڪ ادا سداوي بڇڙو آهي نه. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. سان مختيار بلو جي مهرباني. اجي آهي پاڳارو منظور مغل. اجي آهي منظور مغل جناب روشن خان فقير جو فرزند ۽ پاڳارو مير منور مغل منظور مغل. اجي آهن محترم جناب شفيع محمد قبولاڻي ٽنڊي قيصر کان. پهلوان قبولڻي صاحب جي مهرباني. سچ مچ واه واه گلزار واه. اهو آهي گلزار. يوٽيوب جو مل جو نمائندو آهي ملاکڙا ٽي وي جو مس جي ملاکڙي کي. اسين آجيان ٿا ڪيون سڀني کي ڀليڪار ٿا چئون پهلوان ناٿو خوني پهلوان کوسو ملاح مير حسن سولنگي مهمانن جي مووي ٺاهي پيو جيڪي. سندرو ڇڪ پر ايترو نه ڇڪ جو هو ساهه نه کڻي سگهي. پهلوان ادا زرداري زربخش پهلوان ائين نه. ايترو هن جي سگهه ڇڏ جتي بچي جو مل ته وڙهي سگهي نه. سندري ڇڪڻ ۾ هن کي. ها خاصخيلي. خاصخيلي ۽ زرداري سخت مقابلو نواب شاهه ۽ سانگهڙ. سانگهڙ ۽ نواب شاهه هيري جهڙا پهلوان موجود آهن لالا رحيم پٺاڻ، جان محمد لنڊ، مجيد جت، مشير چاچڙ پهريون جوڙ، هيڏانهن ٻئي جوڙ جا ٽاپ جا پهلوان آهن حضور بخش زرداري ۽ پهلوان پرويز خاصخيلي، ارشد جت ۽ پهلوان ساجد لنڊ. چونڊ پهلوان پهتا آهن حضرت سومار فقير جي ميلي ۾. ۽ اڄ مهمان به تمام ڀلا پهتا آهن، جيڪي مل جا وڏا پارکو ۽ شوقين آهن، پهلوان زرداري، ادا زرداري ۽ زرداري ۽ خاصخيلي، زرداري ۽ خاصخيلي سخت مقابلو آهي ۽ اسان جي محفل جا مور علي حسن خان زيندپور، علي نواز خان کوسو. واه واه پهلوان سخت مقابلو پهلوان زرداري ۽ خاصخيلي وڏو مقابلو آهي واه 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 زرداري واه واه زرداري واه پهلوان هل پري ٿي پري ٿي پري ٿي هل گوڙي وڌائي زرداري قهر ڪري ڇڏيا. اچي هاڻي. هاڻي ڇا آهي؟ تون مل ڪر مل ڪر پريان. هاڻي انهي پهلوان کي گهرايون ٿا جيڪو ياري رکي. ڊاڪٽر بچل ندو صاحب کي 500 روپيا. لالا رحيم پٺاڻ، مشير چاچڙ. ۽ 500 روپيا درگاهه جي طرفان خليفن جو بل 500. سليٽي سلوار سان آهي، ڪليجي سلوار سان اهو پهلوان لنڊ آهي نواب شاهه جو. ارشد جت، ٻئي سهڻا نوجوان. نئين رت، پهلوان جت ۽ پهلوان ساجد لنڊ ارشد جت. لالا رحيم پٺاڻ جان محمد لنڊ. ٽاپ جا جوڙ آهن. هائي ليول جو جوڙ. آ پهلوان لنڊ پهلوان آ ارشد. واه واه جت تيار ڪيا آهن مجيد مجيد جت سينئر پهلوان سخت مقابلو آ جت ارشد ۽ ساجد لنڊ واه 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 ساجد لنڊ واه. هي نواب شاهه 60 ميل کان پهتو آهي. جان محمد جو ڀائٽيو آهي قدر ڪيو ساجد لنڊ جو. ساجد جو قدر ڪيو لنڊ جو سهڻو نوجوان ملائي لنڊ نواب شاهه کان پهتو آهي قدر ڪيو پهلوانن کي انعام ڏيو پهلوان لالا رحيم پٺاڻ مشير چاچڙ ڊاڪٽر بچل نڌو صاحب جو 500 آهي ادا انعام ڏيو زرداري صاحب لالا رحيم کان پوء تياري ڪندو سهڻو پهلوان ارشد موسي پوٽو. پهلوان سخت مقابلو آهي واه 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 لالا رحيم ۽ مشير چاچڙ اکيون کولي ڏسجو مقابلو واه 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 لالا واه لڳي تاڙي لڳي تاڙي واه لالا رحيم واه. واه لالا رحيم جو قدر ڪيو اچي ارشد جت ۽ نويد بلوچ ڀلي جوڙي هيڏانهن. صدام صدام تون مل وڙهڻ آيو آهين يا ڇا رڳو ائين ڳالهائڻ آيو آهين. سندرو ٺاهي نه ملاح جو پهلوان اچي ويو آهي هوشو شيدي اچي ويو آهي پراڻو پهلوان هوشو شيدي قدر ڪيو لالا رحيم جو لالا رحيم جهڙا پهلوان اڄ پهتو آهي لالا رحيم جو قدر ڪيو انعام ڏيو. ملا جوڙ چونڊ مل آهن ۽ مل به تمام ٿورا آهن ۽ چونڊ پهلوان آهن جيڪو رش هوندي آهي ته پوء ماڻهو آساني سان نٿو ڏسي سگهي ان جي ڪري اسان چونڊي پهلوان گهرايا آهن پهلوان ارشد موسي پوٽو پهلوان نويد بلوچ ڀلي جوڙي آهي ٻي جوڙي ٽاپ جي جوڙي آهي واه نه اها مل گڏ آهي گڏ نه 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 اوهين خوش نه ٿيو مل گڏ نه هي ڇا جي خوشي پيا ڪن نه بابا نه. مهمان آهي علي حسن خان زينپور نواز خان کوسو صاحب ۽ ڪوٽار اشرف چنو صاحب علي محمد ڀٽو صاحب ۽ مير منور مغل منظور مغل دادا روشن مغل پهلوان شاهد خاصخيلي ڊاڪٽر بچل لڌو موجود آهن واه پهلوان ها ها بلوچ بلوچ ۽ ارشد موسي پوٽو واه بلوچ واه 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 پهلوان ارشد موسي پوٽا واه هڻو واه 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 ارشد واه واه سهڻا واه هاڻي اچي واحد جت ۽ پهرين جوڙ ۾ تياري ڪندو يارن جو يار مجيد جت ۽ پهلوان فخر سنڌ پهلوان جان محمد لنڊ ۽ لاڙ جو هيرو پهلوان مجيد جت. واه واه اسان جي بدين جو شهزادو پهلوان. درگاهه حضرت بهار علي شاهه عرف سومار فقير المعروف سومار فقير جو ميلو آهي پهرين ڌمال آهي سنڌ جي مختلف ضلعن جا چونڊ مل پهلوان موجود آهن اسان سان گڏ آهي مير حسن سولنگي صاحب يوٽيوب ملاکڙا ٽي وي سان گڏ غلام محمد ڏتو ۽ ڀري پيو ڪئميرا ۾ ڊاڪٽر صاحب انعام ڏنو آهي وڏي مهرباني. سخت مقابلو آهي. واه واه مجيد جت جان محمد لنڊ نواب شاهه ۽ بدين سخت مقابلو آهي ها مجيد جت ها لنڊ پهريون جوڙ آهي پهرين مل آهي سخت مقابلو آهي واه مجيد جت واه توهان کي قسم آهي درگاهه جو زور سان تاڙي وڄايو مجيد جي لاء زور سان تاڙي مجيد سهڻو مل. پهلوان اچي هوشو. سردار علي نواز کوسو مون ڏي هزار هزار انعام موڪليو آهي توهان کي قسم آهي پنهنجي مرشد جو هڪڙي ڀرپور تاڙي وڄايو زور سان وڏي مهرباني. علي محمد ڀٽو صاحب هار پارايو مجيد جت کي هاڻي هار پارائيندو ڊاڪٽر بچڙي هوشو شيدي مينهن جو ڦرڙو. ها اهي خاصخيلي وارو هيڏا ملاح ته چيو مان هن سان خاصخيلي وارو حشر ڪندس ۽ ارشد موسي ڀٽ کي انعام ڏيو قدر ڪيو ارشد موسي ڀٽ جو ڀلي پهلوان آهي ارشد موسي ڀٽ. ها مرشد جا اچي پهلوان حضور بخش زرداري ۽ دنيا هن سنگهر جو هيرو پرويز ڪاڪڙي واه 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 ري بالا واه واه ري بالا واه واه ري باڪري واه هي منهنجو دادلو شاگرد آهي باڪري واه ري باڪري پٽ واه نه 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 بالا واه بالا ابا نه ابا هي بالو غلط آ منهنجو شاگرد آ هلا ڪتا ڪيڏانهن ٿو وڃي بالا واه اري ملڪ ڪڏهن هوا باڪري. قرآن نه ڪري ڇو نڪري منهنجي مل گڏ مل گڏ هلي موسي بندر تي مل گڏ تون مالا نه ڇڏجانس مرسي گڏا ۽ نه جوڙي تي نه بل نه ٿيو آهي ۽ رئيس بابا ويو. واحد جت ۽ منهنجو پيارو شاگرد بالو پاڻ مرسي گڏا ۽ ارشد موسيٰ ٻڍڙ جو قدر ڪيو، انعام ڏيو ارشد موسيٰ ٻڍڙ کي ۽ هيڏانهن پرويز خاصخيلي ٿڪ ٻڍ. ابا پوء انڊين سان نه آهيان استاد. هوشيار! هٿ ڀڄيا، صدام پانور ۽ واحد جت. بابا ملاح. اي ملاح مرشي ڪجا. واڙي ملاح پٽ وا. واڙي ملاح وا. هي منهنجو شاگرد آهي. داد جو شاگرد آهي منهنجو ٻالو. آ واڙي ملاح وا. هلي. نه نه بس اي اي او ٿرا ٿرا اي اري بس ال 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 لاشاري. عليڪم ادا سائين ٿوري هڪڙو منٽ توجه سان اسان جي عرض ٻڌيو ابو ايترا مسلمان نمازي ڀاء بيٺا آهيو ادا سائين. ٿي آهي هتي هڪڙو ته انعام ڪونه ٿا ڏيو ڇوڪرا هڪڙو ملاکڙو سڄو ٿا خراب ڪيو انهي ۾ ڪيو مير انور هي ٿورو هٽائي پوئتي مهرباني ڪندا. پهلوان زرداري ۽ پهلوان پرويز خاصخيلي پوئين مهل آهي سخت مقابلو آهي واه واه پهلوان سخت مقابلو آهي ناٿا هيڏانهن هلو بابا هتي ميدان ۾ هلو ماڻهن سان منهن ماري نه ڪر پهلوان خاصخيلي پرويز مير منور مغل، منظور مغل، آجيان پيا ڪندا آهن ڪري پير سردار پهچڻ وارا آهن. اڳ ۾ علي حسن خان ادا هڪڙو اڳ ۾ ٻڏو پيو آهي. سرداري ۽ خاصخيلي مل پوئين مقابلو سخت ڀلي ڊوڙي ميدان ۾ ۽ خاصخيلي دنيا جون نظرون تو ۾ آهن ٻنهي ڏي خير. ۽ جتن جو قدر ڪيو. مجيد جت ۽ واحد جت ٻئي جت ناليوارا پهلوان آهن. انعام ڏيو جتن کي. هل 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 ڦاسي ويو ڦاسي ويو ڦاسي ويو ڦاسي ويو ڦاسي ويو هل ها ها هڪڙو منٽ. پهلوان خاصخيلي ۽ زرداري زرداري ۽ خاصخيلي پوئين مهل آهي سخت مقابلو آهي. آ زرداري آ خاصخيلي سانگهڙ ۽ نواب شاهه جو مقابلو آهي قابو آهي قابو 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 هٿ نه ڪڍ پهلوان زرداري ۽ خاصخيلي واهه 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 خاصخيلي واهه پرويز واهه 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 پرويز واهه پرويز خاصخيلي عنقريب ملاکڙي ۾ چيف سردار مانوارا قابل احترام سردار ڪمال خان چانگ. ۾ پهچي چڪا آهن ڀرپور تاڙي وڄايو زور سان لڳي تاڙي. بخش چانگ پهتو آهي وڏي مهرباني ۽ دلعزيز شخصيت پاڪستان پيپلز پارٽي جا اهم اڳواڻ وفاقي سابق صوبائي وزير وفاقي وزير چيف سردار جناب ڪمال خان چانگ توهان کي قسم آهي درگاهه جو سردار جي لاء تاڙي وري زور سان وڄايو لڳي تاڙي ۽ ساڻس گڏ آهي اسان جو سردار سليم خان چانگ. ادا ٻيا ويهاريو ٻين کي ويهاريو سردار پيروز خان چانگ پهتو آهي. پير بخش چانگ. وڏي مهرباني ڀاء عزيز الله جي مهرباني عزيز الله هتي اڳواڻ آهي پاڪستان پيپلز پارٽي کوروا ۾ عزيز الله چانگ جيڪو آجيان ڪري پيو سنڌ ڊسٽرڪٽ بدين جا ميمبر. ڏسي آيا، ڀڳو من سڄو ٿيو، ڳچ ڳنڍيا ٻيئي، پيڙهه پري پيئي، اچڻ ساڻ عجيبن جي. رئيس سردار ڪمال خان چانگ کي چانگ برادري جا دوست اجرڪ جا تحفا پيش ڪريا آهن. حاجي اسماعيل چانگ صاحب، مبارڪ چانگ صاحب ۽ چانگ برادري دوست سردار چيف سردار ڪمال خان چانگ، سردار سليم خان چانگ ۽ ٻين مهمان کي اجرڪ جا تحفا پيش ڪري رهيا آهن. سردار ڪمال خان چانگ جي نالي ڪئي پيا ته سهڻا ماڻهو سنڌ جا تو تي چانگ آهي چاهه، سهڻا ماڻهو سنڌ جا تو تي چانگ آهي چاهه، پير ڀري آء پريت جا توکي آندو اڄ الله، گل وڇايم گسن تي جيڪا وٺي آئين راهه، ڄڻ تو ۾ منهنجو ساهه، بادشاهي بجل چئي. سهڻا ماڻهو سنڌ جا ۽ روح سندو راڻو. سهڻا ماڻهو سنڌ جا ۽ روح سندو راڻو، ماڻهو ته ٻيا به گهڻا، پر چانگ تون آهين موتيء جو داڻو، هي بچل ويڳاڻو، هو سدا تنهنجي سڪ ۾. ڊيلون ۽ مور وسري ويا، اسان جو يار اهڙو آ. ڊيلون ۽ مور وسري ويا، اسان جو يار اهڙو آ. زمانا اور وسري ويا، اسان جو يار اهڙو آ. ڪجل ڪاني پائي جاني، جڏهن بازار ۾ نڪتو، پوء شهر کان شور وسري ويا، اسان جو يار اهڙو آ. ڊيلون ۽ مور وسري ويا، اسان جو يار اهڙو آ. ڀلي ڪر ٿا چئون، چيف سردار سردار ڪمال خان چانگ، سردار سليم خان چانگ، اسان جي انتهائي قابل احترام تپيدار علي نواز کوسو صاحب، سپروائيزر علي حسن زيدپور صاحب ۽ سمورا علم ميمڻ کي ڀليڪار ۽ کوسا برادري جي نالي ڪيندا ته سهڻا ماڻهو سنڌ جا ۽ کوسا خانزادا. اسان جي سردار اهو سردار سردار ڪمال خان ڀليڪار ۽ اسان جي پياري ڀاء تپيدار علي نواز کوسو صاحب جو نالو ڪيندا ته سهڻا ماڻهو سنڌ جا ۽ کوسا خانزادا پير ڀري آيا پريت جا اڄ سهڻا شهزادا دعائون گهريون هيم دل سان اڄ خدا کڻي آندا هئي حب هينئين ۾ واسين ملڻ لئه ماندا بچل هتان ٿي واندا پوء ڪنداسين ڪچهري قرب جي مهربانيون تپيدار علي نواز کوسو، حاجي علي محمد ڀٽو صاحب، تپيدار علي حسن جندپور صاحب ۽ سردار ڪمال خان چانگ ۽ چانگ برادري ۽ سڀني آيل سومار فقيري ميلي ۾ آيل سڀن آيل مهمانن کي دل وارن دوستن کي يارن ۽ پيارن کي دل وارن کي ڀليڪار ٿا چئون ته آيا سهڻا ماڻهو سنڌ جا تو ڀلا ڀاڳ ڀانيان. آيا سهڻا ماڻهو سنڌ جا تو ڀلا ڀاڳ ڀانيان. لکين ٿورا اوهان جا آئون ڪيترا لاهيان لاهي نه سگهان ڪڏهين عمر پيو ڳايان بچل چئي پايان اڄ هار توکي هٿن سان. مهربانيون سردار ڪمال خان چانگ توکي گل چوان يا گلاب چوان توکي گل چوان يا گلاب چوان توکي ماڻهو مٺا ٿو نواب چوان. توکي گل چوان يا گلاب چوان، توکي ماڻهو مٺا ٿو نواب چوان، تنهنجي سنگت جو آهي يار سچو، ڪندو نه ڪوئي حساب چوان، تنهنجي سهڻي صورت آهي يار سٺي، توکي ته کڻي مهتاب چوان، توکي گل چوان يا گلاب چوان، توکي ماڻهو مٺا ٿو نواب چوان. مهربانيون سڀني مهرباني دوستن جون. مهربانيون استاد خير محمد ڀٽي صاحب. مٺا ماڻهو محبتي ۽ ڀٽي سڀ ڀلا. هي مٺا ماڻهو محبتي ۽ ڀٽي سڀ ڀلا. پير ڀري آيا پريت جا منهنجا دلبر دادلا. توکي مکڻ کارايان ماکي جا پنهل يار پلا. لڏي بچل بيت ٺلا تو مل پنهنجي مهمانن سان. مهربانيون خير محمد ڀٽي صاحب. وڏي مهرباني ڊاڪٽر جي لاء تاڙي وڄايو توهان کي قسم آهي زور سان تاڙي ڊاڪٽر بچل ندو صاحب تمام. اسان جي چيف سردار ۽ آيل مهمانن جي آجيان ڪئي. ڀلن بيتن سان گڏ وڏي مهرباني. اسان سان گڏ مير حسن سولنگي آهي جيڪو يو ٽيوب تي ملاکڙا ٽي وي جنهن جو چينل آهي ۽ مل پهلوانن باقاعدي. سخت مقابلو آهي. مير حسن سولنگي کي انعام ڏيندا آهن هر جڳهه تي ڇو ته اسان جي قومي راند ملاکڙي کي پهلوانن کي اجاگر ڪيو پوري. ايشيا ۾ پوري دنيا ۾ مير حسن سولنگي، پهلوان زرداري ۽ پهلوان ڪي ٽي اين خاصخيلي، پالو خاصخيلي، اڄ پهتو آهي نورالدين خاصخيلي. جو قدر ڪيو پهلوان زرداري ڪولر، پهلوان پالو ڪي ٽي اين. پهلوان زرداري زرداري ۽ پهلوان سخت مقابلو آهي ڪي ٽي اين واه واه پهلوان واه زرداري واه. اهو آهي مختيار عرف ڪولر زرداري. وڏي مهرباني رئيس عزيز الله خان چانگ شاهد خاصخيلي ڊاڪٽر بچل ندو صاحب جي. ۽ منظور مغل جي جيڪي آجيان پيا ڪن مهمانن جي ۽ حاجي خان چانگ اسان جو پراڻو پهلوان حاجي چانگ. ادا ڪولر ڪولر ڇا ڇا ڪندو هيرا کڻيو وڃي ڳوٺ کي چانهه پيارڻ واه واه مارڪ تي اهو آهي ڪولر زرداري زرداري نواب شاهه کان پارسل ٿي پهتو آهي. هاڻي ارشد جت پهلوان ساجد لنڊ هاڻي ان پهلوان کي سڏ ٿا ڪيون جيڪو قومي ساجد لنڊ نواب شاهه جو آهي ۽ بدين جو ارشد جت آهي سائي شلوار سان ٻيو پهلوان لنڊ آهي سخت مقابلو آهي ٻيو جوڙ آهي پوئين مل آهي مقابلو سخت آهي واه واه لنڊ واه. ٻئي ملون ماريو لنڊ نواب شاهه جت جو پرويز خاصخيلي جو پهلوان واحد جت صدام ملاح ملاح ۽ جت سخت مقابلو آهي. واه واه پهلوان اهو آهي واحد جت پهلوان عجيب آهي لڳي تاڙي زور سان لڳي تاڙي پهلوان آهي عمر ڪوٽ جو تمام هيري جهڙو پهلوان لالا رحيم پٺاڻ ۽ پنجاب جو پهلوان مشير چاچڙ قدر ڪيو واحد جت هزار مليو نور الدين وارو قدر ڪيو پهلوان واحد جت جو قدر ڪيو. علي حسن زيندپور صاحب کي آ پهلوان لالا رحيم هوشو ويو هوشو صدام پهلوان لالا رحيم پٺاڻ هائي ليول جو جوڙ آهي پهلوان لالا رحيم پٺاڻ مشير چاچڙ چاچڙ ۽ پهلوان واه واه لالا رحيم واه لڳي تاڙي واه لالا رحيم رئيس گولي خان چانگ جو آهي پهلوان ارشد. هاڻي پٽڪو ٿا ٻڌرائين اسان جي چيف سردار صاحب کي سنڌ جي روايتي سوکڙي پٽڪو. محمد لنڊ هوشو شيدي ۽ پهلوان کان انعام وٺي ۽ مير منظور مغل سردار فيروز خان چانگ صاحب کي پٽڪو پارائيندو. مير منظور مغل. چانگن گهرايو لنڊ کي جان محمد کي. صاحب بدرائي پيو حاجي چانگ ۽ علي نواز کوسي صاحب کي ۽ علي محمد ڀٽي صاحب کي. علي نواز جا 500 پهلوان سکڻي پڙهايان جا ڀلا ڇا ڪريان پڙهي ته پڙهي نه ڀلا گهڻا دفعا پڙهو پوندو پهلوان جان محمد لنڊ نواب شاهه بدين بدين جو مجيد جت نواب شاهه جو جان محمد لنڊ پهريون جوڙ ڪيئن آهي مقابلو سخت آهي. بس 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 واه علي شير واه. هيڏانهن هٿ ٻڌيا نويد بلوچ ۽ ارشد موسيٰ ٻڍو ۽ ڪي ٽي ون کي انعام نه وٺي جو مون ٿر جو چينل بند ڪري ڇڏيو آهي. استاد ڪي ٽي ون کي ڪي. وڏي مهرباني ڊاڪٽر مجيد لنڊو صاحب جي جنهن 500 روپيا ڏنا آهن مير حسن سولنگي صاحب کي ۽ هيڏانهن علي نواز خان کوسو تپيدار اسان جو ڀاء انهي 500 روپيا ڏنا آهن مير حسن سولنگي صاحب کي ۽ هيڏانهن سولنگي عاشق سولنگي 500 روپيا مير حسن سولنگي کي وڏي مهرباني. ملاکڙا يوٽيوب تي روزانه ستين بجي ڏسندا ملاکڙا ٽي وي جي نالي سان يوٽيوب تي مير حسن سولنگي. جي جوڙي تي ۽ رئيس نور الدين خاصخيلي جو ڪولر تون مونکي وڻي ڪونه ٿو توکي مان پئسا ڪونه ڏيندس هوشياري. واھ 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 هي قابو ٿي ويو قابو ٿي ويو قابو ٿي ويو قابو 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 نعري حيدري نعري موسيٰ ٻڍڙا تاڙي لڳي موسيٰ ٻڍڙي جي لاء ۽ استاد ڪي ٽي اين کي ڪي 10 روپيا به ڏنا. ابا نويد بلوچ بلوچستان جو پهلوان آهي ۽ نويد جو قدر ڪيو انعام ڏيو نويد بلوچ کي ۽ خاصخيلي مان توسان ڪونه وڙهندس. ڪولر وڙهندو خاصخيلي سان. جان محمد کي انعام ڏيو لنڊ اڄ گهڻي سالن کان پوء پهتو آهي لنڊ. پهلوان مير حسن سولنگي پنهنجو انعام وٺندو هتان هن پاسان عاشق سولنگي کان پهلوان گلزار ملاح گلزار ملاح واه گلزار واه واه گلزار واه پهلوان وڏي مهرباني رئيس عزيز الله خان چانگ جيڪو کورواھ جو پاڪستان پيپلز پارٽي جو اڳواڻ آهي ۽ منظور مغل مير منور حضرت سومار فقير جو ميلو ۽ ٻي جوڙ ۾ ڪير چڙهي آيو ساجد لنڊ ٻي. جان محمد لنڊ سولنگي صاحب عاشق حسين سولنگي مير حسن سولنگي کي انعام ڏيو ته 500 روپيا وڏي مهرباني عاشق حسين سولنگي. جمعي لنڊ جان محمد کي 500 لنڊ. ۽ واحد اهڙا شخص. زرداري. سائين وڏي مھرباني. لنڊ انعام وٺي ايندو جان محمد کي انعام ڏيو. جي لاء 500 روپيا مير حسن سولنگي کي. پهلوان سخت مقابلو خاصخيلي ۽ زرداري خاصخيلي ۽ زرداري. مجيد جت ۽ لالا رحيم چونڊي پهلوان گهرايا آهن. ڪافي پهلوان سڀاڻي ايندا. سنڌ ۾ تمام گهڻا ميلا لڳل آهن انهي جي ڪري. سڀاڻي وري نوان پهلوان ايندا انشاء الله تعالي. پهلوان خاصخيلي پهلوان ڪولر زرداري. وڏي مهرباني پهلوان ڪولر زرداري پهلوان. پرنٽ ميڊيا تي اليڪٽرانڪ تي ڊاڪٽر بچل لڌو پهلوان زرداري خاصخيلي خاصخيلي ۽ پهلوان سخت مقابلو آهي خاصخيلي ۽ زرداري. واه واه نوردين خاصخيلي جا 2000 بل ٿي ويو 2000 نوردين خاصخيلي جو خاصخيلي ۽ زرداري تي. عزيز الله منهنجون نظرون تو ڏانهن آهن. پهلوان پهلوان سخت مقابلو آهي پهلوان زرداري ۽ خاصخيلي. عزيز الله اسان جو ڀاء آهي وڏي عزت ڪندو آهي اسان جي وڏي مهرباني منهنجو انعام وٺڻ وڃي پيو صاحب کان عزيز الله خان چانگ پهلوان واه واه. پهلوان پرويز، سليم خان چانگ سردار، ڪمال خان چانگ، واه خاصخيلي واه، واه خاصخيلي واه، واه خاصخيلي. واه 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 پهلوان خاصخيلي، واه خاصخيلي. سخت مقابلو آهي. سنڌ جي بهادر پوليس. ۽ ملاکڙو صاحب کي اسان کي ڏيکارڻو آهي مل سان چونڊي گهرائڻ مجيد جت. وڏي مهرباني سردار ڪمال خان چانگ ۽ سردار سليم خان چانگ مون ڏي. ٿورو اڳيان ويهي رهو مهرباني ڪري ويهي رهي. پهلوان لالا رحيم پٺاڻ ڪاف جو جوڙ آهي. آئون جيتري تعريف ڪيان ان جوڙ جي اها گهٽ آهي ڇو ته لالا رحيم. گولاڙچي جي بااثر شخصيت علي حسن خان ويرپور ۽ موجودن چيف سردار قابل احترام ڪمال خان چانگ صاحب، سليم خان چانگ صاحب، پهلوان لالا رحيم پٺاڻ ۽ پهلوان جان محمد لنڊ ڀلي جوڙ. جوڙي آهي پهرين گول آهي پهرين گول آهي سخت مقابلو آهي لالا رحيم پٺاڻ جان محمد لنڊ واه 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 ادا لوئي واه ٿيو هڪڙو واه لالا رحيم واه واه لالا رحيم توهان کي قسم تاڙي وڄايو اهڙي پهلوان لاء زور سان تاڙي. اڃا مل پوئين رهيل آ لالا رحيم ۽ جان محمد. گل ۽ عزيز الله خان چانگ اجرڪون پارائڻ تي آيل مهمانن کي پهلوان ارشد ۽ پهلوان صدام ملاح قدر ڪيو پهلوان لالا رحيم جو واه واه سخت مقابلو آهي واه واه ادا نه يا مل گڏا صدام وڏو بڇڙو آهي نه هيڏا هيڏا مل گڏا پئي ٿي. ادا قابو ڪريو. بدن جا مل ڇڏيندا. ۽ ملاح ڪٿي ويو؟ ڪراچي جو آهي. ذات شوقين جي امير جي اجرڪون، پٽڪن جا تحفا ۽ هن ڊاڪٽر بچل نبي صاحب جا پٽڪا اجرڪون، مهمانن جي لاء شاهد خاصخيلي جا اجرڪون ۽ عزيز الله خان صاحب جون چانگ صاحب جون اجرڪون، پهلوان موسي پوٽو، پهلوان صدام ملاح. ادا نه هٿ نه ڪريو. سخت مقابلو آهي پهلوان صدام پهلوان ارشد موسي پوٽو قابو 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 هاڻي واه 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 ارشد واه هاڻي هاڻي کڻو پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي واه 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 موسي پوٽا واه. لڏو واه واه گلزار واه واه گلزار ملاح واه. واري خاصخيلي، پوئين مل، هورا جان محمد لنڊ لالا رحيم پٺاڻ ڀلا جوڙن ٻئي. ارشد جو قدر ڪيو موسي پوٽي کي انعام ڏيو. واه واه دل کڻي ويو موسو پوٽو موسي پوٽي کي انعام ڏيو. پهلوان سخت مقابلو آهي زرداري. ڪولر زرداري پرويز خاصخيلي واه واه. واه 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 خاصخيلي واه خاصخيلي. 1500 پوئين مل آهي وري منهنجي 1000 روپيا آهي اسان جي ڀاء علي نواز کوسي صاحب جو تمام سينيئر تپيدار آهي ۽. پهلوان لنڊ پهلوان لالا رحيم. لالا رحيم ۽ جان محمد لنڊ لنڊ ۽ پهلوان ادا اسپيڪر کان هٽو. اڳي ته اهڙا ڪونوال کوروا جا ماڻهو وڏا شوقين هوندا هاڻي سڀ اٿي ٿا بيهو ته اهڙا پري ٿي وڃن الله جي قدرت آهي پهلوان سخت مقابلو محمد لنڊ مقابلو آهي نواب شاهه عمر ڪوٽ جو جان محمد لنڊ لالا رحيم پٺاڻ پوئين مل سخت مقابلو واه واه بلڪل عادل چاند جو دل آهي لالا رحيم تي ننڍڙي جو 50 واه پهلوان جان محمد ماريو واه جان محمد لنڊ واه لڳي تاڙي لڳي تاڙي لنڊ جي لاء لڳي تاڙي. لنڊ جو لالا رحيم جو قدر ڪيو. ڪٿي ڪٿي ڪهڙي ڪهڙي انعام هوندا آهن لالا رحيم جي لاء لنڊ جي لاء. انعام وٺندو صاحب کان سردار صاحب کان سليم کان سليم خان کان سڀني کان لالا رحيم جو پهلوان. وڏي مهرباني چيف سردار ڪمال خان چانگ جن جي آجيان ڪئي رئيس عزيز الله خان چانگ سردار سليم خان چانگ سيد سردار پيرو خان چانگ ۽ علي نواز خان کوسو تپيدار ۽ علي حسن زينپور صاحب علي محمد ڀٽو صاحب وڏي مهرباني ادا لنڊ کي انعام ڏئي پيو وڃو لنڊ جو قدر ڪيو وڏي مهرباني ڊاڪٽر بچل لنڊو صاحب جي مير منور مغل صاحب منظور مغل صاحب ۽ ڏاڏا روشن مغل جي مهرباني غلام محمد ندو صاحب جي مهرباني لنڊ کي انعام ڏيو لنڊ جو قدر ڪيو واه لنڊ واه واه جان محمد واه واه لالا رحيم واه واه ارشد موسي پوٽا واه ارشد ڀلو ملو ڏيکاريو ارشد موسي پوٽو.